He was otherwise well, and the rest of his body was spared of emulation. فيش بس اللي في اللور الليمب بتاعه. His mother had not that over the last few months. The last few months on cold windy days, في الأيام اللي هي بتبقى ساعة وهواء وكده. He had recurrent episodes of itchy wheels on exposed areas whilst playing outside. ما بيجي يلعب بره وبتاع يطلع يرجع لها تاني في أرتكاري الريش كده على exposed area. The itchy attack only lasting a few hours and then resolving completely. وبعدين تقعد شوية وبتختفي على طول. On one occasion, في مرة من المرات, he developed urticaria with associated throat discomfort and hoarseness of his voice following a brief swim in Naples outdoor pool one morning. لكن في مرة من المرات هو كان عند جارهم في السوينج بول, رجع بقى بإيه, بhoarseness of voice و throat discomfort, وفي حرقان في زوره وبتاع والدنيا معاه مش مظبوطة مع الارتكاريا. He had a remarkable past medical history. الميديكال هيستوري بتاعه ما فيهوش حاجة ترجح أو تفوكس على حاجة معينة. With no atopic tendency and no recent viral infections. There was no family history of need. والفاميلي هيستوري بتاعه برضه unremarkable. مفيش حاجة فيه suggested disease معين. What's most likely diagnosis? هل هو aquagenic pruritus؟ الاكوجينيك pruritus البيشنت من منزل مية أي حاجة يبدأ يهرش. Solar urticaria ما بيتعرض للشمس. Exercise induced asthma. ولا هو cold urticaria ولا grass pollen allergy؟ يعني من كل اللي واضح ده هي cold urticaria. How should be managed? Advice to swim in a warm water only. إن هو يستحمى في مية دافية. Reassurance. His reaction was only mild and therefore no intervention is required. طمن الأهل وقول لهم الموضوع بسيط ما تقلقوش حتى لو حصل الموضوع mild. Treat this episode with oral antihistamines with advice to see the GP if there is any further problem. Best to swim with supervision ولا none of the above. أنه option هيبقى الأفضل. هو في الاختيارات مختار none of the above ولا واحدة منهم. طيب بيقول question D. اكوجينيك, هي مش اكوجينيك لان هو حتى في الايام العاديه بيحصل مع الموضوع, وهي مش بروريتس بس, يعني هي ارتكاريا, يعني في ويلز وايرزي. طيب بيقول في كويستشن 2 this child has CCU called contact urticaria. اي حد اقوى من الميه, يعني اي حد يلمس اي فلويد كده ولا حاجه بيبقى عنده حساسيه من الميه, اكوجينيك ارتكاريا الاكوجينيك اتشينج. يقول this child has cold contact urticaria. هو هيتطرق لها في الموضوع. CCU اللي هي cold contact urticaria is a type of physical urticaria which is characterized by itchy wheels with or without angioedema provoked by contact with firm cold bodies or cold fluids or cold air. يعني سواء بقى كان الجو ساعة وهو كان in contact with cold body او كان في contact fluid, هو نزل فيها شكل البول او السوينج بول, كل ده هيبروفوك الارتكاريا دي. The cold stimulus leads to degranulation of mast cell. هيحصل degranulation, يطلع من الهستامين والانفلاماتوري ميديتورز بتاعتها, هيحصل الارتكاريا. And the histamine and pro inflammatory mediators can occur in any age group. However, is more common between the age 18 ل 25 سنة. اللي هي بقى سن بعد الادوليسنت. There is predominance in females. 2 لواحد and the mean duration of the disease is يعني 4 سنين وثلاث شهور, 4 سنين وشهرين. تمام. CCU is يبقى هي دلوقتي بتيجي more common في الفيميل, بتيجي عن 18 ل 25 سنة, بتيجي لو البيشنت ده in contact with any cold body, any cold fluid أو حتى cold weather, تبدأ تظهر فيه الأرتكاريا ديت بسبب degranulation المصل, هتظهر الهستامين والبرو inflammatory mediators. CCU is either acquired or familial. Yeah, acquired or familial. The acquired form is either primary, idiopathic or secondary. يبقى هي دلوقتي acquired or familial. والacquired ده هي primary يا اما secondary. Primary مش معروف سببه والsecondary معروف سببه. طيب secondary بقى لازم في حاجه هي اللي عاملاه. The diagnosis is the majority of children with CCU is primary, acquired, cold urticaria. معظمهم بيبقوا primary يعني idiopathic. طيب secondary بقى, secondary ده برضو من الحاجات اللي هي ايه, قلنا يا acquired يا familial. الacquired هو اللي primary وsecondary. primary idiopathic وده الموست كومن. secondary بقى في حاجه هي اللي
بتحفز. يعني في underlying causally secondary acquired cold urticaria due to causes such as يبقى في نيوبلاس او autoimmune disease infection cryoglobulinemia or seen mainly in adults. يبقى لو جالي adult دلوقتي وخدت بوست فاميلي هيستوري وخدت الفاميلي هيستوري لقيته نيجاتيف، يبقى انا سجست ان الحاله دي acquired. هل دي acquired primary ولا secondary؟ هنشوف البيشنت اللي عنده نيوبلازما عنده اي حاجه يبقى ده سكندري. لا لو ما فيش اي حاجه يبقى الحاله دي برايمري وبتبقى ايديو بس مش معروف سببها. بيقول لكن الفاميليار ديت رير فورم اوف كولد ارتكاري انهيرتد ان سومال دومينانت فيشن اتس اونسيت از ايرلي انفانس. في الانفانس في الايرلي بتظهر فيه ان هي بتظهر عن 18 25 بتظهر بدري شويه اللي هي الفاميليار. Symptoms of CCU typically occur within minutes of exposure to cold stimulus and can persist for up to 2 hours. يعني ممكن تحصل once ان هو يحصل contact ممكن تستمر لساعتين. شكل هي IgE mediated، يعني شكل IgE mediated drug eruption اللي احنا كنا بنتكلم فيه. Will they usually only occur at site of exposure. تحصل في site of exposure. Extensive cold contact can however induce systemic reaction including anaphylaxis. لو الموضوع بقى سيفير بقى ومسك سيستماتيك هيحصل له انافلاكسيس، يعني هيحصل له مشاكل، ممكن يحصل مع انجيوديما، ممكن يحصل مع شورتنس اوف تريس، ممكن يحصل اورجان فيلير وهكذا. دياجنوستس از ميد فولوينج ا بوست اوف كولد ستيميليشن. لو انا عملت بوست اوف كولد ستيميليشن بقى كولد ستيمولس ان انا اجيب للبيشنت ده ايس كيوب كده واحطها على ايده بعمل تيست يعني، وبعدين بعد فتره اشوف هتعمل ويلز ولا لا. بعد فتره اللي هي مش هقعد يوم ولا يومين بتاع حاجه كده يعني اقل كمان. بيقول كل ستيمولس ان ايس كيوب از ابلايد تو ذا فور ارم فور 5 مينتس. حط الايس كيوب كده على ايده لخمس دقائق اند ذا ريسبونس از اسيسد افتر 10 مينتس. وبعدين تستنى تشوف 10 دقائق هتلاقي في ارتكاريا حصلت ولا لا. انس ان الارتكاريا بتحصل وفي ويلز بتحصل يبقى ده بوزيتيف تيست، وده بيقول ان البيشنت ده عنده سي سي يو. دي من سيت كده بيفيزبل ويل اند فلير اش. More precise information can be gained from temperature and stimulation time threshold. Determination of the highest temperature and shortest time required to provoke mast cell mediated release. يعني انت بتشوف البيشنت اللي عند انهي حراره وفي انهي وقت. انهي حراره هتعمل له الموضوع وفي وقت قد ايه؟ يعني البيشنت ده لو حراره درجه حراره مثلا 30 لمده دقيقتين هيحصل له كذا، غير البيشنت اللي هو يتعرض لدرجه حراره 32 او 33 ديت حراره اعلى شويه لكنها اقل من الطبيعي برضو، لكن يحصل مثلا عند 5 دقائق او 6 دقائق وهكذا. كل واحد يبقى معروف. انت ممكن تعرف المعلومات ديت عن طريق انك تعمل الاستيميليشن تايم ثريشولد. بسم الله. Required to provoke muscle cell mediated release and a will flare rush. Laboratory workup for underlying cause is really helpful in the absence suggestive clinical history and examination. لان احنا بنقول الموضوع primary. primary ده most common idiopathic مش معروف سببه ايه. ال patient بقى with familiar CCU tend to have a negative cold stimulation test. patient اللي عندهم familiar CCU مش acquired familiar. لو انت جيت تعمل له ال temperature stimulation test لو انت جيت تحط الايس كيوب على ايده بتاع هيطلع لك negative. ما تعتمدش عليه. ال aquagenic pruritus is an intense itching of the skin following exposure to water of any temperature with no observable skin lesion and thus no urticaria. هيحصل له itching بس مش هيحصل له urticaria. الاكوجينيك هيلمس الميه اي ميه بقى، ميه دافيه، ميه ساقعه، اي حاجه هيحصل له itching severe itching منها و مش هيحصل له urticaria، يعني بيحصل بس itching منها. فده differential diagnosis. لحد الجراس بولن حبوب اللقاح بقى والاعشاب وكده والكونتاكت معاها هل هيحصل ارتكاري ولا لا؟ ده سيزونال، في السيزون بتاع الربيع والحاجات اللي بقى فيها البولين سبريد. السيزونال ويز وورسنينج اوف سيمتومز ان سبرينج اند سمر، تبقى في الربيع وفي الصيف بسبب البولينز. The unusual presentation of urticaria on exposed region with no rhinitis makes this diagnosis unlikely. بيقول لك لو انت لقيت البيشنت بتاعك جاله الكولد ارتكاريا دي من غير ما يجيله rhinitis لا يبقى ممكن ما تعتمدش على سي سي يو. ايه يعني هو بيرجح ان سي سي يو لازم يبقى معاها راينايتس. سيميلارلي اكسرسايز اندوسد ازما، لو انت لقيت البيشنت ده اكسرسايز اندوسد ازما هيجيب ازما، هيجي شورتنس اوف بريس ودونت بي اكسبكت تو ريديوس ارتكاري ليجن. مش هيجيب ارتكاري، يعني البيشنت بتاع الازمه مش بيجيب ارتكاري، بيجيب شورتنس اوف بريس. السولار ارتكاري اللي هي التعرض للشمس از رير كونديشن كاركترايزد باي ستينتنج اتش راش ويزن مينتس اوف اكسبوجر تو الترا فايلت اور فيزيبل لايت. يعني كانه فوتو سنسيتيف، يعني هيشوف اي ضوء
سواء بقى كان الترا فايلت ريز او فيزبل لايت، اي فيزبل لايت هيشوفه هيحصل له ايتشنج وهيبدا يهرش في جسمه بدون برضه ما يحصل له ارتكاري. دي الصوره، دي مش في الحاله بتاعتنا، الحاله بتاعتنا كان فعلا هو نزل الميه اتعرض لجو كولد ويزر فحصل له المشكله. بيقول لك وايلس ات كود بي اير جويد ذات this child may have solar urticaria, it's only those areas exposed to the cold and not those exposed to sunlight that are affected in this case. بيقول لك في هنا بس خلاف ان هو ممكن يكون برضه عنده solar urticaria، لكن في الحاله، في الحاله بتاعتنا ان البيشنت بس المنطقه اللي تعرضت للسقعه هي اللي حصل لها. هو يقصد الرينيتس مع الجراس بولين. طيب تمام يا دكتور، تمام، يبقى الجراس بولين، تمام يا دكتوره شيرين، يبقى في حاله الجراس بولين الدكاتره لازم يبقى معاها رينيتس. تمام، يبقى لو ما معاش رينيتس يبقى استبعد ان هي تبقى جراس بولين لو ما معاش. طيب الجزئيه الاخيره it is only those areas exposed to the cold and not those exposed to sunlight that are affected in this case. بيقول يعني في الحاله بتاعتنا ديت ممكن تكون معاها صور ارتكاريا، لكن في الحاله ديت انا عندي بس المنطقه اللي اتعرضت للكولد مش المنطقه اللي اتعرضت للسن لايت. ليه؟ لان البيشن ده كان راكب بدال، البدال شغال برجله في الميه، لكن جسمه من فوق هو ظاهر للشمس، لو كان عنده صور ارتكاريا كان حصلت فيها، انما هي حصلت في اللور ليمب في المنطقه اللي اتعرض فيها الكولد ويزر. طيب احنا قلنا في الاختيار بتاعنا الاخير ان احنا مش منظبط، مش هنختار حاجه منها، ان هو ينزل البول ازاي ولا ينزل في هوت تمبريتشر ولا في ورم ووتر يعني ولا يعمل ايه. بيقول لك some children with this condition have drowned when exposed to cold water because of massive swelling and hypotension. ممكن البيشن ده يحصل له شوك وانفلاكس شوك ويموت وهو ويغرق وهو في السويمنج بول، فطبعا مش هينزل يعني الميه. The main state of management is preventative and patients are advised to avoid cold exposure as far as possible. ان هو يبعد عن الجو الساعه ده قدر ما قدر الامكان وما يتعرضش للكولد ويزر ده وما ينزلش كولد ووتر. These children are warned to avoid cold water and never swim alone. وطبعا ما يقومش لوحده ابدا، لازم يبقى ايه under supervision. They should also avoid ice cold foods. حتى الاكل اللي هي الايس كريم والحاجات دي يتجنبها، والايس درينكس برضو يتجنبها. This may cause oropharyngeal edema. ممكن تعمل له شكل ما تعمل مثلا بيعمل بره اكسبوجر للسكن هيحصل ويل، هيحصل ايديما في اللارنس، ممكن يحصل له suffocation منها. Those with a high temperature threshold for developing urticaria may however continue to develop symptoms in spite of all visible precautions. البيشنت اللي هم هاي تمبريتشر ثريشولد، يعني ايه؟ يعني الثريشولد بتاعهم يعني في بيشنت مثلا اما يتعرض لميه ساقعه، ميه ساقعه كام؟ 20 27 وهكذا، ده تمبريتشر لو تمبريتشر ثريشولد. لكن بيشنت مثلا لو تعرض لدرجه حراره، درجه حراره بتاعت الجسم عندنا مثلا 37، لو تعرض لووتر مثلا درجه حرارته 35 او 36 او 34 ايفن، يعني ده بيسموه بقى ايه الهاي تمبريتشر ثريشولد. ثريشولد بتاعه درجه حراره اعلى شويه، ده ما تبقاش متوقع الاعراض بتاعته تحصل بقى مع اي حاجه. For developing urticaria may however continue to develop symptoms in spite of all visible precautions. حتى لو انت عملت كل البريكوشنز ديت وما تعرضتش لاي حاجه وما اكلش الايس كريم ولا الايس درينكس وما اخدش كل حاجه من ده، لكن برضه وارد انه يحصل معاه الحاجات دي. They are usually prescribe daily non-sedating antihistamine. لازم ياخد كل يوم non-sedating checklist سيتريزين اللي هو الزيرتك، لازم كل يوم ناخد non-sedating antihistamine to prevent symptoms. They may require antihistamine dose significantly higher than standard dose to be effective. ممكن نحتاج ان احنا نضاعف الجرعه او نزودها اكتر من الجرعه المعتاده علشان تدي نتيجه كويسه. بسم الله. بيقول children who have mild symptoms، الاطفال بقى اللي هم عندهم mild symptoms and develop urticaria at relatively low temperature can be treated with antihistamine when they develop symptoms. اما يجوا بقى يعملوا يعني حصل له urticaria وهو عارف ان هو low temperature threshold
اديله بقى سيمتوماتيك تريتمنت انتي هيستامينيك وهكذا. بيشنت ويز هيستوري اوف سيفير رياكشن سوتش از انافلاكسيس, لكن لو بيشنت عنده هيستوري بقى اوف سيفير رياكشن انافلاكسيس اوروفارينجيال اديما شوت كاري ان ادرينالين اوتو انجكتور اللي هو ايه الايبي بين. لو هو وزنه اقل من 30 هياخد الايبي بين جونيور, اكتر من 30 هيستخدم الايبي بين اللي هو 300 مايكروجرام, الجونيور اللي هو 150 مايكروجرام. هنرجع تاني للخيارات وهنشوف. This can be life-saving. Some children may show improvement with antibiotic treatment شكل البنسلين أو التتراسايكلين. This is thought to be secondary to treatment of underlying low-grade infection. بعض العيانين بيستجيبوا البنسلين ويستجيبوا الحاجة للتتراسايكلين خاصة لو كان السبب secondary. والsecondary قلنا يبقى فيه underlying cause, يا يعني إما بقى فيه نيوبلازما عنده أو حاجة شكل الانفكشن هي اللي عملها الموضوع. لو كان الموضوع كده يبقى البيشن ده هيدي استجابة للبنسلين والتتراسايكلين. طيب نشوف الخيارات تاني ونشوف هو كان عايز ايه وقال خطأ ليه. بيقول How should he be managed in advice to swim in warm water only. قلنا احنا بتعرفش هو threshold بتاعه دي, فممكن يحصل حتى في الورم ووتر ممكن يحصل drowning كمان, عشان كده يتجنب. Reassurance, his reaction was only mild and therefore no intervention is required. لا طبعا. Treat his episode with oral antihistamine with advice to see if there is any further problem. لو كان الموضوع mild بس الحالة دي مش mild لان حصل مشاكل في الصروت. Advice to swim with supervision. او ممكن. Advice to swim with supervision. طبعا يعني هي none of the above. هو اختار none of the above على انها الأأمن يعني, لكن advice to swim with supervision ده supervision هو قالها في الاختيار. ما اعرفش هو اختار بقى هنا الافضل. بيتعالج بالايبي بن لو سيفير انفكت, لو سيفير هياخد الايبي بن. لو هو في سيفير انافلاكسيس هيبقى مع الايبي بن معاه في جيبه على طول. وانس ان هو يحصل انافلاكسيس هيحقن نفسه بقى. لكن لو هي الموضوع مايلد ومفيش فيها مشكله ممكن يتعالج بانت هيستامينك. وهو حتى بيقول انك ممكن تديله سيتريزين لو زرتك كل يوم, او ممكن تضعف الجرعه لو الموضوع شديد شويه. انما هيحصل بقى انافلاكتيك شوك يبقى ادرينالين. انما غير كده ممكن يتعالج بانت هيستامينك. هو معاه throat problem ومعاه hoarseness of voice, فمعاه كمان الرينجر إديما. ما هو ده اللي احنا بنقوله ان الدي صح, ان هو ممكن advice to swim with supervision يعني هو ده الصح, لكن ما اعرفش هو اختار الاي يعني على ما افتكر ان هو اختار الاي. هو اختار الاي تمام. هو بيقصد في الحاله دي فعلا مش في المطلق يعني, يعني هو بيتكلم على الحاله دي بالخصوص. ان البيشنت ده هتعمل له ايه, ان البيشنت بتاعك ده هتعمل له ايه, هتدي له بقى انت هيستامينك ولا هتقول له روم ولا ريأشور ولا هتعمل كذا, هتقول له ايه, هتقول له لا استحمى في فورم ووتر ولا ريأشور ولا تريت ايبيسودز اولر انت هيستامينز. لا هو قال ان احنا نستخدم الايبيبن تمام. انما في العادي في المطلق العينين دول ممكن يستخدموا كل الحاجات دي. ان هو ادفايس تو سويم والسوبرفيجن ده مطلوب, لكن اللي بيطلع يعني لكن البيشنت ده انا محتاج ان انا اعالجه دلوقتي. تمام يا دكتور سام. طيب حد عنده اضافات يا دكاتره؟ طيب Thank you.
طيب نكمل. بيقول في question 3 بيقول 3 year old girl بنوته 3 سنين was stung on the right foot by a wasp whilst playing in the garden. تقريبا اتقرصت بحاجة او حاجة عضتها يعني. الوصب ده تقريبا حاجة كده شكل الحرباية او السحلية. She had an immediate painful swelling locally over the next few hours. The swelling had spread to involve the right lower leg by 10 to 12 cm area. He had become increasing erysematous. She felt nauseous and tired. She was taken to local accident and emergency department for evaluation. Her observation shows that she was cardiovascular stable and had no evidence of respiratory compromise. Her mother had a similar reaction to wasp sting 10 years ago. هي كانت بتلعب في الجاردن وبعدين حصل بقى بالوصب ده عضها وحاجة فحصل لها لوكال رياكشن. حصل لها وبعدين بدأ ينتشر وبدأ يسبريد وبدأ تبقى نزيتنج وتايرد. مامتها كان عندها نفس المشكلة برضو من 10 سنين بنفس بعضة وصب برضو. From the clinical history the patient reaction can be classified as هل هو normal local reaction ولا large local reaction ولا systemic anaphylactic ولا systemic toxic reaction ولا unusual reaction. It'll be large local reaction. Systemic anaphylactic reaction. Systemic toxic reaction. طيب انا ما اعرفش الاجابه بتاعته يلا بصراحه. طيب خلينا بس نشوف. طيب on the charge how should she be managed؟ وانت مخرجها بقى مش هتعمل لها ايه؟ Referral should be made to tertiary allergy center for desensitization. ولا ان ادرينالين اوتو انجكتور should be prescribed with an emergency management plan. ولا she can be safely managed with antihistamines and sting avoidance advice. She should be referred for skin break testing. انت هتديها ادرينالين ولا هتعملها سكين بريك تيست ولا هتديها هتحولها على تيرش الارجع عشان نعملها ديسنسيتيزيشن ولا هي ممكن تعملها مانجمنت بالانتي هيستامينز اند ستينج افويدنس ادفايس. يعني اعتقد ان هي هنا ده لارج لوكال رياكشن ان هو لارج لوكال رياكشن ده اللي حاصل هتبقى البي وممكن يبقى السي كمان. طيب هنشوف الاجابه. تمام هو البي والسي لارج لوكال رياكشن وهتديها انتي هيستامين. The most common stinging increase in the new care from part of hymenopetra order. The hymenopetra can be subdivided into a bee family اللي هي البيز النحل whereas wasps form part of the bees bee family. الوصب ده حاجة بقى بتطير يعني شكل النحل يعني لا سحلية ولا حرباية. wasp sting لدغة الوصب ده are uncommon. طيب لحظة احنا يا دكاترة احنا ايه؟ هنشوف صور للوصب ده ونشوف الصور بتاعته عاملة ازاي. لو حد يعرف الوصب ده. هو local reaction بس large local reaction مش حاجة يعني. الوصب ده اللي هو الدبور يعني يا دكاترة يعني لو حد عارف الوصب ده اللي هي الضبابير دي ده الوصب دبور. تمام بس يبقى الوصب ده اللي هو الدبور الأصفر ده. Where is wasp form a part of the Vespidae family. Wasp sting are uncommon. مش الغالب ان هو بيجي بيها هو بيجي بالبيز يعني. However sensitization can occur after only a few sting or rarely following a single sting. يعني الغالب ان هو يجي بعد كذا مره لما يحصل desensitization من الاولى. لكن في حالات قليله ان هو ممكن يجي بعد اول لدغه، بعد اول لدغه يحصل sensitization following a single sting. البي sting tend to occur in those who have an occupational hazard اللي هم البي كيبرز اللي هم الجماعه النحالين.
CC patients tend to be stung frequently and sensitization occurs after multiple stings. وبعدين بعد كده يبدأ بقى يبقى سيسلايز بعد كذا لدغة, مش من أول لدغة ولا تاني لدغة. The formal classification describes the five types of reactions to insect sting. لدغات الحشرات الرياكشن بتاعها بيبقى خمسة types. Normal local reaction, يعني normal يعني الاختيارات ديت كانت المفروض على حسب الوصف بتاع كل لدغة ايه, يعني مش بمجرد النظر ولا اجتهادات. دي classification بيقول describe five types of reaction to insect sting. Normal local reaction او large local reaction او systemic anaphylactic reaction او systemic toxic reaction and unusual reactions. الخمسة اللي كانوا في الاختيارات هما الخمسة classification, يبقى كل واحدة لها خاصية عشان نعرف نفرقها. The normal local reaction describe pain, redness, swelling at the site of sting which subside over a few hours. النورمال لوكال اكشن شكل لدغه النحله كده, ان واحد بيلدغ نحله او نمله حتى بتبدا تحمر, يبدا يبقى فيها بين وسويلنج وبعدين شويه وبتختفي. ده النورمال لوكال رياكشن. اللي بعد كده لارج لوكال رياكشن شكل الحاله اللي عندنا دي. هاويفر مور اكستنسيف سو كولد لارج لوكال رياكشن, هي طلعت في اللور لمب وزادت شويه حصل لها سبريد بدات لارج لوكال رياكشن ار نوت انكومن, وده مش شائع. Here is a swelling increase from the side, from the sting site to a large area more than 10 سنتيمتر. بيجي بعد كده الموضوع يزيد من منطقة اللدغ لمنطقة تانية وياخد مساحة سطح أكبر من 10 سنتيمتر. Continuous to increase for 48 hours. ويبدأ الموضوع في الزيادة خلال 48 ساعة and may persist for a week. ممكن يستمر لمدة أسبوع. ده اللارج لوكال ريأكشن. طبعا السيستميك أنافلكتيك معروف. Systemic toxic reaction have the same features of anaphylaxis but are secondary to large doses of insect venom due to many simultaneous sting من 50 ل 100. يعني البيشنت ده يتلدغ من 50 ل 100 لدغه عشان يحصل له systemic toxic reaction. Systemic toxic reaction زي الانافلاكسس, بس الفكره في الانافلاكسس انك ممكن تاخد دوز واحده يحصل لك منها انافلاكسس, انما في التوكسيك في حالات الستينج هنا لازم تتلدغ من كذا لدغه. Anaphylaxis usually present with generalized flushing, urticaria, angioedema, progression, airway obstruction, and hypotension. Unusual reactions such as nephrosis, syrup sickness, and encephalitis may also occur. يبقى دلوقتي عندي خمسة reactions. Normal local reaction, وده العادي ان هو يحصل فيها hotness, redness, swelling. النوع الثاني اللي هو large local reaction يتنقل من ال sting site لمكان ثاني, تاخد مساحة سطح أكثر من 10 سنتيمتر. الاثنين اللي في الوسط زي بعض اللي هي systemic anaphylactic reaction و systemic toxic reaction. systemic toxic reaction بيشترط ان كذا لدغه يتعرض لها البيشنت ده علشان يحصل toxication. systemic anaphylaxis reaction معروف anaphylaxis هيحصل فيه ايه, urticaria و angioedema و vocal cord edema و dyspnea و shortness of breathing و hypotension لان هي شوك في الاول في الاخر اسمها anaphylactic shock, لازم يبقى فيها hypotension. الاخيره اخر حاجه كانت هي ايه اللي هي الـ unusual reactions, ان هي يبدا يحصل معها serum sickness مثلا ويحصل فيها kidney injury ويحصل فيها encephalitis, اي organ تاني كده يبقى اي حاجه unusual يعني مش العادي ان واحد يلدغه نحله فيحصل له encephalitis. The child has large local reaction as the swelling was larger than 10 سنتيمتر, was caused by single sting يعني ما دخلش في systemic toxic reaction, and she has no other features suggest anaphylaxis or unusual reactions. طيب الاختيار التالت كان السي اللي هو العلاج بتاعها ايه بقى, هنديلها انتي ستيرين فاز. Diagnosis is aided by a thorough clinical history. Diagnostic testing is recommended in all patients who have systemic reaction, في اللي عندهم systemic reaction but not in those who have normal or large local reaction. Diagnostic test includes skin prick test and anaphylactic serum and the analysis of serum for venom specific IG. ده هو دخل في toxic reaction, لو كان خلاص هعرف ان الموضوع وصل عنده لدرجه ان ده بقى فينوم ليه ولا لا, نشوف السبيسيفيك اي جي اي اجينست الفينوم ده, اجينست الستينج دي, اجينست الوصف مثلا. مانجمنت از ديبندنت اون ذا تايب اوف رياكشن. اللوكال رياكشن كان بي تريتد ويز انالجيزيك اند كولد كومبريسز, كمادات ميه ساقعه زي ما بنعمل كده مع النحل وانالجيزيك وخلاص. اف لوكال رياكشن از اكستنسيف اللي هو اللارج لوكال رياكشن انتي هيستامين شكل الحاله بتاعتنا, اند شورت كورس اوف اورال سترويد مي هيلب. لارج لوكال الموضوع ده برضه بينطبق على ايه؟ على اللي هم بيبقوا في البحر وعندهم اللدغات بتاعه اسمه ايه بتاع البحر اسمه ايه, قنديل البحر.
حاجه شكل كده يعني، نفس الموضوع ميه ساقعه وكميات ميه ساقعه وانت هيستامينك وانالجيزك خالص. Large local reaction may resemble cellulitis, but infections of insect sting is uncommon. لكن عشان يحصل لها infection ده مش وارد. And the antibiotics are usually unnecessary. عشان كده مش لازم استخدم له antibiotic. Children who have IgE type systemic reaction, which are limited to involvement of the skin, urticaria, or angioedema, have a very good prognosis and tend to grow out of their allergy. حتى ال patient اللي ممكن يحصل فيه systemic reaction و anaphylaxis reaction بسبب عضة نحلة أو حاجة شكل لدغة نحلة، الموضوع كل ما هيكبر كل ما هيجرو اوت ذيس الرجي وهيبدا الموضوع يتحسن معاه. زي نيد ريشورنس ادفايس ريجاردنج ستينج افويدنس اند مي بي بريسكرايب ان ادرينالين اوتو انجكتور فور ايمرجنسي. كل ده طبعا ممكن يحصل للبيشنت اللي عنده سيستميك رياكشن ويبقى في بريكوشنز الموضوع. لكن برضه زي اللي فاتت، انت هتعمل ايه للبيشنت ده مش للبيشنت في المطلق، هتعمل ايه للبيشنت ده هتديله انت هيستم. However, adults who have similar reactions and all patients who have had more severe allergic reactions and a positive venom skin test or elevated levels of venom specific IgE must be referred to a tertiary allergy center for consideration of venom immunotherapy. لكن البيشنت لو دخل في systemic toxic reaction هي بيتسجل كله يا دكتورة. Systemic reaction فتبعت البيشنت ده على tertiary center علشان خاطر يعملوا له desensitization ويشوفوا هو allergic للفينوم ده ولا لا. يبقى الاختيارات بتاعتنا تاني، البيشنت ده عنده هل هو normal local reaction، واحنا قلناه large local reaction برضو اتشرح ان هو خد مساحه سطح كبيره 10 سنتيمتر في مكان تاني غير مكان اللدغه، systemic anaphylactic reaction في systemic toxic reaction، لكن الفرق الانافلاكسز الاعراض بتاعته معروفه. systemic toxic reaction لازم يوصل لتوكسيك دوز من الستينج دي يعني حوالي 50 ل 100 لدغه. unusual reaction هيبقى الانكيفلايتس كيدني انجري وهكذا. قلنا هي لارج لوكال ريكشن، البيشنت ده هتعمل له ايه؟ كان بي سيفلي مانج ويز انتي هيستامينيك اند ستينج افويدنس ادفايس. ده الحاجه، هل هتدي له ريفيرد فور سكين بريك تيستينج لو الموضوع سيفيرتي معاه؟ ادرينالين اوتو انجكتور ده برضه مسموح به في حاله انافلاكسيس، ريفيرال شود بي ميد برضه في حاله الفينوم او توكسيك ريكشن عشان يعرف الفينوم ده ايه هو هيعمل له ديسنسيزيشن ولا لا. الميتنج بس هيقفل، هنعمل اي دي جديد ان شاء الله ونكمل بقيه الاسئله. السلام عليكم.